هن ڪيڏي اداسي ڇائجي وئي آ. بابا گنگا ڪلام ٻڌا ڪلام. ها. چئي ٿو جڏهن وس ٿيندي ته مارو منهنجا ٻنيء کان لهي ايندا، پاڻي هوندا، فصل ٿيندا، ها نه؟ سرتيون سهيليون پاڻ ۾ خوشيء ۾ نچ گانا ڪنديون، ڪڏنديون، گهرا پاڻي جا کڻي وڃي ڀري اينديون، ها نه؟ باقي آخر ۾ جيڪا رڙ ڪئي نه اها ائين ٿي ته جڏهن وري اهو جانور به خوش ٿيندا باقاعده. ڪاڪا وسايا تو ئي هن جو راڳ سمجهيو آ پر ڀلو ٿيو جو راڳ بند ڪيو اسان جو سر پيو کڻي. نڀاڳو نڀاڳي کي سو ڪوهه تي سڃاڻي. هي هڪ ٻئي کي سڃاڻي ويا ملي ويا پاڻ ۾. پاڏي جو نشو ته پورو ٿي ويو، هاڻي هي ويٺو ڪپڙو چٻاڙيندو ۽ گونگو ڪلام چئي سڄي رات اسان جي ننڊ ڦٽائيندو. ڏچو ڪري ڇڏي وسايا. بيواجبي ڪئي اٿئي راڳ سان. ساڙي ڇڏي. يار گونگا تنهنجي آواز ۾ وڏو درد هيو. اڙي جيڪڏهن گونگو ڪلام نه چوي ها ته سڀ جا سڀ جيڪي هو نه اداس ويٺا هجون. پر مون کي ته ابو امان ڏاڍو ياد پيا اچن. ها يار لولا مون کي به ياد ٿا اچن امو ۽ بابا وارا. اڙي دل ٻڌو دل ٻڌو باقي ٿورا ڏينهن بچيا آهن پگهار جيئن ملندي سڀئي گڏجي ڳوٺ هلنداسين. ڪاڪا وسايا پوء سچي ۾ ڳوٺ هلنداسين. ها ته رهيا پيو سچي ۾ باقي ڪچي ڳالهه آ الله. مئڊم، جيڪڏهن مون کي منهنجا مائٽ ملي وڃن پوء مان انهن کي هتي وٺي اچان؟ ڇا؟ هتي؟ پر انهن کي هتي ڇو وٺي ايندين؟ مئڊم، جڏهن هو ڪاڇي مان هيڏي شهر ڪمائڻ پيا اچن نه ته پوء مون کي ڪونه وٺي آيا هيا. مان به انهن کي هتي وٺي ايندس ۽ هيڏو وڏو بنگلو ڏيکاريندومان ته مان هتي ڪم ڪندو آهيان. پوء انهن کي خبر پوندي ۽ منڊپ انهن جي سامهون پوء منهنجي وڏي لئه ٿي ويندي. ٺيڪ آهي، تون پنهنجن سان مل ۽ جيڪڏهن اهي ملي وڃن نه ته پوء تون انهن کي دعوت کارائين. نه نه منڊم، اهي اسان جا ڇورا ڳوٺ جا آهن نه، اهي کائڻ جا وڏا ڇتا اٿئي. جيڪڏهن مان انهن کي دعوت ڏيندس، منهنجا ته سڀ پئسا کائي ويندا، پوء مان ڳوٺ ڇا کڻي ويندس؟ دعوت انهن کي تون ڏي ۽ جيڪو به خرچ آيو نه، اهو اسان پاڻ ڪنداسين. سچي منڊم؟ ها ها سچي. منڊم، تون ڪيڏي نه ڀلي آهين. پپا، ۽ هي ڪير آهي؟ ميڊم، منهنجو نالو خادم آهي ۽ مان ڀائو خالد جي جاء تي هتي ڪم ڪندو آهيان. هو ڳوٺ هليو ويو، هاڻي مون کي ڊيوٽي تي لڳايو ويو آهي. ها بابا، هي خالد جي جڳهه تي آهي ۽ ان جو ڀاء آهي ۽ ان جي جڳهه تي ڪم ڪندو ۽ هن جو نالو اٿئي خادم. انشاء الله ميڊم توهان کي مون کان ڪا شڪايت نه ملندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.